قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ونسلم على رسوله الكريم، أما بعد. مروچیگیں پررونقیں باوقاریں مجلس و محفل مدرسہ اصحاب صفہ میری ءِ باگاں چہ سیراب بوؤکیں تشنگان طالبان علم قرآن و علم نبوت ءِ حوصلہ افزائی، آیانی دلبڈی، دستار بندی ءِ درگت ءَ برجاہ دارگ بوت۔ حضرت مولانا مفتی مراد جان صاحب ءِ کشتگیں اے نہال نوں یک برآوریں، ثمرآوریں، تناداریں درچکے جوڑ بوتا و اے کشتگیں چمن نوں سبزہ زارے وتی نیبگ و ثمراں امتا را دیگا انت۔ چد و پیش قرآن مجید ءِ حفاظ کرامانی آخری درس وانینگ بوت کہ اے معصومیں گونڈواں قرآن مجید وتی سینہ ءِ تہا حفظ کتا۔ انوں اے طالب علم کہ دیما نشتگاں، علم نبوت ءِ حاملیناں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آرتگیں دین ءِ علم ءِ بار ءِ بڑ کنوکاں۔ ایشانی موقوف علیہ سال، سابعہ سال، یعنی ہفتمی سال گوشگ بی کہ چد و بعد دیمے سال آیانی آخری سال ایں۔ آیانا فراغت ءِ سند دیگ بی و باقاعدہ عالم بوگ ءِ سند آیانی جاری کنگ بی۔ چونکہ موقوف علیہ و سابعہ ءِ تہا علم حدیث ءِ یک مشہوریں معروفیں کتابے مشکات المصابیح ءِ نام ءَ اے طالب علم ءَ وانینگ بی۔ مشکات المصابیح، مشکات گوشاں بلوچی انگیٹی ءَ، تاکچہ ءَ کہ اودا مردم چیزاں ایر کناں۔ مصابیح گوشاں قندیل و چراگاں۔ پیشا چپی ءِ قندیل ءِ چراگ ءِ دور بوتا۔ ہر چراگ و قندیل ءِ یک مخصوصیں تاکچہ ءِ انگیٹی بوتا۔ ہمودا آئی ءَ را رنگتا و آئی ءَ روشنی داتا۔ تو اے کتاب بزاں یک تاکچہ ءِ، کتابچہ ءِ کہ ادا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ رژنائیں تعلیماتانی چراگ و قندیل درپشگاں۔ اے کتاب ءِ آخری حدیث کہ ختم مشکات المصابیح ءِ نام ءَ گوشگ بی، چد و پیش بر صغیر پاک و ہند ءِ تہا صحاح ستہ کہ آ شش صحیح کتاب گوشگ باں نہ بوتگاں، عالم بوگ ءِ واسطہ اے کتاب ءِ وانگ لازم بوتا۔ آخری کتاب کہ عالماں دربرتا ونتا ہمے کتاب بوتا، آئی ءَ را سند ءِ، عالمی ءِ سند دیگ بوتا۔ شاہ ولی اللہ رحمت اللہ علیہ محدث دہلوی، آئی ءَ صحاح ستہ ءِ رواج بر صغیر پاک و ہند ءِ تہا جاری کو۔ عرب ءِ تہا مختلف شیوخ و اساتذہاں چہ آئی ءَ علم حدیث حاصل کو و آئی ءَ بخاری شریف، ترمذی شریف، سنن ابو داؤد، صحیح مسلم، ابن ماجہ و نسائی، اے حدیث ششیں کتابانا ہوں طالب علمانی واسطہ وانگ و وانینگ اے ضروری قرار دا۔ شاہ ولی اللہ محدث دہلوی ءَ چہ رندا اے سلسلہ شروع۔ چدو ساری من گوشت کہ ہر کسا مشکات کتاب کہ ونت، اللہ ءَ اے کتاب ءَ را سک باز مقبولیت داتا۔ آئی مصنف ءَ، آئی مؤلف ءَ اخلاص گوما، عشق رسول گوما جام وارتگا، سیراب بوتگا، اے کتاب نبشتہ کتگا۔ آخری حدیث، وعن بہز بن حکیم عن أبيه عن جده أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول في قوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس، قال: أنتم تتمون 70 أمة، أنتم خيرها وأكرمها على الله تعالى. رواه الترمذي وابن ماجة والدارمي، وقال الترمذي: هذا حديث حسن. حضرت بہز بن حکیم رحمہ اللہ آ چہ وتی پتا حکیما چہ روایت کا و حکیم چہ وتی پتا، یعنی بہز وتی پیرکا چہ روایت کنگائیں کہ آئی پیرکا اشکتا، سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، یقول فی قوله تعالی، واجہ گشتانک دیگا اللہ تعالی اے حبر بابتا، کنتم خیر امة اخرجت للناس۔ اللہ قول، اللہ کلام آیت کہ شما بہترین امت کشگ بوتگے مردمانی واسطہ۔ قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے آیت مبارکہ تفسیر بیان کو، اے آیت تشریح بیان کو۔ پرچہ قرآن مجید اللہ کلام انت و آئی تشریح رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان چی بوتا۔ وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم۔ اللہ فرمائنی کہ اے ذکر، اے قرآن مجید محبوب تئی نیمگا ما ایر گیتکا و دیم داتا، دانکہ تو مردمانی نیمگا پدر بکنے، واضح بکنے، ہرچی کہ ایر گیجگ بی، نازل کنگ بی۔ قرآن مجید تشریح، قرآن تفسیر ہما معتبر ایں کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان چی درت۔ ہر کسے قرآن مجید ءَ وتی نیمگ ءَ تفسیر بکا، وتی نیمگ ءَ تشریح بکا، آ تشریح، آ تفسیر قابل قبول نہ ایں۔ تو علم حدیث ہمیں واسطہ ضروری ایں کہ آ قرآن مجید تشریح، تفسیر۔ اگاں قرآن ءَ تو سمجھگ لوٹے، قرآن ءَ دربرگ لوٹے، سرپد بوگ لوٹے، گڑا ترا حدیثانی روشنی ءَ قرآن ءَ را گیش و گیوار کنگی، وگرنہ گمراہی و ضلالت ءِ دیما۔ حضرت ابوبکر صدیق فرمائنی، ای ارض تقلنی و ای سماء تظلنی ان قلت فی القرآن فیما لا اعلم، کہ کجام زمین کہ منا جاہ دا، کجام آسمان کہ منا ساہگ دا، اگاں ما اللہ قرآن بارہا وتی فکرا چی رائے زنی بکنی، من نزانی تو آئی تشریح بگوشی۔ تو قرآن تشریح ہما معتبری کہ زبان رسالت کتا۔ یک فتنہ پاد اتکگا، فتنہ انکار حدیث، کہ آ حدیث ءَ را نہ مناں، وتارا اہل قرآن گوشاں کہ ما اہل قرآن آں، اللہ کلام بس انت، دگہ ہچ چیز ضرورت نہ۔ اے گپ وا شریں شیرکنیں ہبرے کہ اللہ قرآن کافی ایں، شافی ایں، وافی ایں۔ واجہ فرمائیت، اگر اللہ یک سورتے و نازل بکتے، اے امت واسطہ بس۔ بلے مقصد آیانی غلط ایں، نیت ہمیشی کہ قرآن ءِ ہما تشریح کہ رسول ءَ کتا، صحابہ ءَ کتا، تاکہ آئی ءَ چی ما بہ بچاں و ہما تشریح کہ ما وتی ناقصیں عقل و فہم ءِ مطابق ءَ کناں، مردم ہمائی ءَ تسلیم بہ کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، لألفين أحدكم متكئا على أريكته ويأتيه أمر مما أمرت به أو نهي مما نهيت عنه فيقول لا ندري، ما وجدنا في كتاب الله اتبعنا۔ چو مبی کہ شمے توکا یک مردمے ءَ من بگندی، واجہ را اللہ تعالی مستقبل ءَ پیش داشت۔ یا مردے چو مبی کہ من بگندی، وتی تخت ءِ سرا نشتا، صوفہ جتگا، مسحری ءِ سرا نشتا، وتی مسند ءِ سرا، و آئی ءِ کرا وتی کہ منی حدیثے پیش کنگ بی کہ آئی ءِ توکا یک چیزے ءَ من حکم داتا، یا حدیث کہتے کہ ما یک چیزے ءَ چی مکن کتا، اے گشی لا ندری، ما حدیث مدیث پجا نیاریں۔ اے باریں ملا ہنی جمع کتگینا، ایشانی توکا اختلاف ہستیں، ایشانی توکا باریں چی حقیقت چی دروغ۔ ما وجدنا فی کتاب اللہ اتبعنا، ہرچی کہ اللہ کتاب توکا ما دیستا بس مارا، ما ہمائی رندگیری۔ حدیث ما تسلیم نہ کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبردار کو، خبردار اے پیم مبی۔ مرچی دور تا یک فتنہ کہ اہل قرآن وتارا گوشی کہ ما قرآن مارا بس، حدیثانی ضرورت نہیں، انکار کا تو ای گمراہی تا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی ای فرمان مبارک، کنتم خیر امة اخرجت للناس، سورہ آل عمران، آیت نمبر 110۔ اللہ تعالی فرمانی کہ شما بہترین امت ہے، مردمانی واسطہ کشگ بوتگے۔ اخرجت للناس، مردمانی واسطہ دیم دیگ بوتگے۔ خیر الناس من ینفع الناس۔ واجہ فرمائیں، بہترین انسان ہمائیں کہ انسان نفع۔ تو ای امت خیریت، گہتری، شتری وجہ چی کہ آ دومی مردمانا نفع۔ کنتم خیر امة، شما بہترین امت ہے، اخرجت للناس، یہ امت صفت ہے کہ یہ امت مردمانی واسطہ کشگ بوتا، مردمانی نفع رسانی واسطہ دیم دیگ بوتا۔ نفع چطور شما دئے، فائدہ چون دئے، آیا مال دئے، مردمانی کارا کائے، ملک کارا کنے، یا آئی دنیاوی کاریا کائے، کجام نفع مراد؟ تأمرون بالمعروف وتنهون عن المنکر۔ شمے نفع ہمیش انت انسانیت ءَ را، شما نیکی ءِ درس ءَ دئے، نیکی ءِ حکم ءَ دئے، بلائی ءَ پرچار کنے، وتنهون عن المنکر، او چہ بدی ءَ مردمان ءَ مکن کنے، وتؤمنون بالله، و اللہ ءِ سربرا ایمان کنے۔ اللہ ءِ سربرا ایمان آرگ اولی شرط انت۔ ادا قرآن ءَ دومی نمبر ءَ ذکر کتا۔ وجہ چی؟ شما بہترین امت ئے، مردمانی واسطہ کشگ بوتگ ئے، پرچا کہ شما نیکی ءِ حکم دئے، بدی ءَ چی مکن کنے و اللہ ءِ سرا ایمان کنے۔ حالانکہ توحید، اللہ ءِ سرا ایمان بنیادی شرط۔ توحید ءَ بغیر ہچ نیکی قبول نہ بی۔ ادا اللہ توحید ءَ، ایمان باللہ ءَ رندا ذکر کنگائیں، امر بالمعروف نہی عن المنکر خصوصیت ءَ پیسرا۔ وجہ ہمیشی کہ اے امت ءِ امتیازی شان امر بالمعروف نہی عن المنکر۔ امتیازی شان۔ یہ امت ءِ خصوصی صفت ہمیش۔ یہ امت اللہ ءَ درسیناں چی بہتر کتا، گہتر کتا، وجہ چی؟ امر بالمعروف کا، نہی عن المنکر کا۔ اگاں یہ امت یہ وتی خصوصی و امتیازی صفت ءَ یلہ بدا، امر بالمعروف ءَ یلہ بدا، نہی عن المنکر ءَ یلہ بدا، گڑا یہ امت خیر امت جوڑ نہ بی، بلکہ اسفل السافلین۔ یہ امت ءِ شان امر بالمعروف، امر بالمعروف نیکی ءِ حکم دیگ، امر ءِ سے کیٹیگری، سے درجہ بندی کتا عالم۔ یک امری حاکم ءِ گن، حاکم وقت، حکومت وقت، حکمران، مسئول، ذمہ دار، مستر، سربراہ، آئی حکم چی، آ آرڈر داں، آ طاقتا گوں، آ زورا گوں جبر کا نیکی دیما با۔ یک چکے نماز نوانگا، پت آئی را جبر کا نماز دیما با۔ اللہ رسول فرمائیں کہ وتی چکاں، وتی فرزنداں، مروا اولادکم بالصلاۃ وهم ابناء سبع سنین، چکاں نماز حکم بدے وھدی کہ 7 سالے۔ حکم بدے، گزارش نہ، مہر و محبت نہ، حکم، آرڈر پت چکا دے۔ واضربوهم علیہا وهم ابناء 10 سنین، 3 سال تک آرڈر چلگائیں، عادت ہنگتا جوڑ نہ بوتا، 10 سال رس نماز نہ ونگائیں، واجہ گشی آئی را تنبیہاً بجاں۔ پرچہ پتے مستریں لوگ حاکم ہیں۔ ادا چکے سربرا امر ہمیشی را گوشن کہ آئی را زبردستی نماز دیما بیا، زبردستی مدرسہ را بداں، زبردستی نیکی دیما بداں۔ حاکم حکمران بھی ہمیشی وتی زورا استعمال بداں۔ دومی کیٹیگری علماء کرامانی کہ آ چی وعظ و نصیحت کنا، مردماں تلقین کنا، مردمانا وعظ کنا، انذار کنا، ترسینا، اللہ رحمت ءِ امید دیاں، اللہ عذاب ءَ چہ خوف دیاں، تو اے امر بالمعروف ہے۔ دومی درجہ۔ سیمی درجہ مئے عوام الناس ہے۔ مئے عوام الناس، ہما مردم کہ آئی دست نہ حاکمے، نہ عالمے، عام شخصے۔ اے مردمانا گزارش بکن نیکی، مردمانا نیکی دیما ریکویسٹ بکن، آئی منت سماجت بکن۔ انگتا کہ کسی آئی گپا نزوری، برائی بدی بوگائیں، گڑا وتی دلا چی اے بدیا را حرام بسن۔ آ سوسائٹی ءَ گڑا منندی۔ وتنهون عن المنکر، معنی ہمیشی کہ شما بدیا چی مکن کنے۔ حاکم وقت وتی زور بازوا چی، عالم چہ وتی زبان چی، عوام الناس پہ مہر و محبت ءَ، اگر ہنگتا کسی گپ نزوری، گڑا عام مردم آ دیوانا مرو کہ اودا برائی بوگا، اودا اللہ نافرمانی بوگا۔ ولا تقعد بعد الذکری مع القوم الظالمین۔ نصیحت کو ہبر نہ زو، گڑا نوی ظالمانی کرا منو۔ وتارا کش، یک سورے، آروسے، تی ہبر زورگ نہ بو، اودا سوتیں گانا بجانے، گڑا آ دعوت مرو، آ سورے سر مرو۔ اللہ تبارک و تعالی اے آیت مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریح کو، فرمائیں، قال انتم تتمون 70 امۃ، کہ شما 70 امت توام کنو، 70 امت شما توام کتا، مکمل کتا، پورا کنو۔ خیرها و اکرمها علی اللہ، ایشانی توکا بہترین، گہترین امت و اللہ نزدیک شرفدار ترین امت شما ہے۔ 70 امت چہ علماء کرام فرمائنا مراد 70 مزن امت، چو امت و باز گوستا، باز گوستا، بلے مزنی کہ امت گوستگاں، آیانی توکا 70می شما ہے۔ کسانے کسانے امت باز گوستا، بلے مزنیں امتانی 70می امت شمایا اور آخری امت ہے۔ خیرها و درسینا چی بہترین امت، و اکرمها علی اللہ و اللہ نزدیک درسینا چی عزت دار و شرفدار ترین امت ہے۔ بعض علماء کرام فرمائنا 70 امۃ، 70 امت پورا کنوکے۔ ادا مراد یعنی بعضی امتاں چی بعد، بعضی امتانی پورا کنوک، مکمل کنوکے۔ پرچا 70 کہ گشگ بی آئیا چی بعض جاگہ عدد مراد نہیں۔ انچو کہ اللہ تعالی فرمائنی، ان تستغفر لهم 70 مرة فلن یغفر اللہ لهم۔ او منی محبوب، اگر اے منافق واسطہ تو 70 رندا بھی استغفار بکنے، اللہ اشیا معاف نہ کنے۔ 70 چی مراد یعنی بار بار، سک باز رند۔ انچو کہ میں بلوچی ءَ گوشاں، تو 70 رندا ہوں معافی بلوٹے، من ترا معاف نہ کناں۔ تو یہ 70 ءَ چی 70 عدد مراد نہیں، کثرت مراد، یعنی حد ستر، ہرچ وڑ، ہرچ پیم، ہرچ کساس ءَ تو من کرا معافی بلوٹے، ترا معاف نہ۔ انچو کہ حدیث ہے، اللہ رسول فرمائے، الربا 70 عقوبہ، کہ سود 70 گناہ، سود 70 گناہ، یا تو ایشی چہ 70 جند مرادے، بعض گوشا ایشی چہ، یعنی سود سک باز گناہ۔ اے کثرت واسطہ استعمال بی عربی زبان ءِ تہا، مئے بلوچی ءِ تہا۔ ایسر آئی کہ الرجل امہ، و سود ءِ کستریں گناہ ہمیش کہ کسے وتی مات ءِ گوما بدکاری۔ اللہ پناہ دے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آیت مبارک ءِ تفسیر و تشریح کو کہ شما 70 امت پورا کنوکے۔ اے ادا مراد کنتم خیر امہ، شما بہترین امت، ایشاں چہ مراد کئے؟ فرمائنا کہ ایشاں چہ مراد اولی مخاطب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ امت توکا درسیناں چہ افضل ترین امت۔ کہ آئی امر بالمعروف نہی عن المنکر حق ادا کو۔ اے دین اسلام ءِ پرچار واسطہ نہ جان چارے، نہ مال چارے، نہ اولاد چارے، کوچہ کوچہ، بستی بستی، قریہ قریہ، مختلف بر اعظماں آیاں تشکیل بوتا، اللہ ءِ راہ جہاد کو، دین ءِ پیغام آرا سر کو۔ افضل ترین امت صحابہ کرام۔ بعض گوشن ایشاں چہ مہاجرین مراد، مہاجرین اللہ تعالی گوشتگ۔ بعض گوشن ایشاں چہ شہداء، شہید مراد، یعنی شہید بہترین امت۔ بعض گوشن ایشاں چہ مراد صالحین، نیکی امت کجام بھی افراد۔ الغرض، اے امت اللہ تبارک و تعالی بہترین امت بنائینتا، آئی خصوصی صفت نیکیں کار حکم دیگ و بدیا چہ منع کنگے۔ رواہ الترمذی و ابن ماجہ و الدارمی۔ تو اے حدیث امام ترمذی رحمت اللہ علیہ بھی وتی کتاب تہا آورتا اور امام ابن ماجہ بھی آورتا، امام دارمی مسند دارمی تہا بھی ذکر کتا۔ وقال الترمذی هذا حدیث حسن۔ امام ترمذی گوشی کہ اے بہترین شر حدیث ہے، یعنی صحیح حدیث ہے، قریب قریب ہے۔ تو منی دوستو واجہ، اے حدیث کہ ما شما ونت گوش داشت، اشی تہا اللہ تبارک و تعالی کلام آیت اور پدا آئی تفسیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان مبارکہ چہ ادا کنگ بوت۔ بہترین امت ءِ لقب مارا شمارا دیگ بو و بہترین امت ءِ خصوصی شان امر بالمعروف نہی عن المنکر کہ آ بدیا چہ منع کاں، نیکیں کارے مردمارا تلقین کاں و اللہ تبارک و تعالی ذات بابرکت سر ایمان کاں۔ قرآن مجید منی دوستو واجہاں، ہما عظیم کتابے، اگر من و تو اشی سرا کما حقہ عمل بکناں، انچو کہ اے امت اللہ نزدیک درسینا چہ بہترین امتے، اے دنیا توکا تمام امتانی سردار جوڑ بی، اللہ آئی حکمرانی عطا۔ اے کفارانی سربراہ حاکم جوڑ بی۔ شرط ہمیشی کہ آ اللہ کلام مضبوطی بداری۔ رب العالمین فرمانی، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، کہ اللہ سادا مضبوطی گوں بدارے۔ اللہ سادا مراد چیئے؟ قرآن مجید۔ اللہ کلام محکم بدار۔ قرآن مجید آزمان چی اللہ دیم داتگ یک سادے، ہر کسی ای سادا مضبوطی داری، آئی را نجات رسی و رب العالمین بارگاہ کامیاب۔ ولا تفرقوا، آ فرقہ بندی مکنے، جتا جتا مبے، منتشر مبے۔ مسلمانانی کامیابی و کامرانی راز دو آں۔ یکے قرآن مجید سربرا عمل کنگ اور دومی وت ما وت محبت گوما متحد بوگ، اتفاق بوگ۔ شیخ الہند رحمت اللہ تعالی علیہ ودی کہ مالٹا جیل تہا بند کنگ بی، انگریز باغی جوڑ بی، باغیانا انگریز وتی مالٹا اسیر کاں، قید کاں، کالا پانی جیل کہ مشہور زمانہ بدنام زمانہ جیلے، اودا ہر کس شتا پدا یہ واپسی امکان نہ بوتا۔ شیخ الہند رحمت اللہ علیہ ہمودا بند کنگ بی، 3، 4 سال تہا۔ واجہ ای مسلسل دورانیہ قید و بند سختیانی توکا گوشی من غور و فکر کتا، ما سوچ بچار کتا کہ ما مسلمان چیا چو بزگاں، ما مسلمان چیا چو پشکپتگاں، ما مسلمان چیا چو کپتا کاراں، ما تریں لنکا بنتگاں، ہر کسی بے مارا بجنت و برو، ہر کسی بے مئے سرا ظلم بکاں، ما پرچا مال ہون جوڑ بوتگاں۔ اے 4 سالے جیل توکا غور و فکرا بعد من ایشی دو نتیجہ درگیت۔ یکی ہمیشی کہ ما قرآن مجیدا چہ مسلمان دوراں، اور دومی ہمیشی کہ ما مسلمان وت ما وت ناتپاک۔ اگاں ما قرآن مجید سربرا عمل بکناں، آئی ءَ وتی سینہ ءِ تہا محفوظ بکناں و وت ما وت یک مشت بباں، دنیا ءِ ہچ طاقت مارا کمزور کت نہ کنت۔ شیخ الہند رحمت اللہ علیہ وتی کہ پدا جیلا چی رہا بو، آئی ءِ مقصد ہمیشہ کہ مسلمانانی توکا قرآن عام بہ بی اور دومی مسلمان وت ما وت متحد بہ بی۔ و آئی ءَ گوشتگا کہ قرآن مجید ءِ درس عام کنگ بہ باں، ہر عالم دین قرآن ءَ را عام بکاں، قرآن ءِ تشریح و تفسیر ءَ بیان بکاں، تاکہ امت بزاں اللہ مارا چی گوشگائیں، مارا چی چی لوٹگائیں۔ ہمے وجہ شیخ الہند ءَ قرآن مجید ءِ ترجمہ ہم نبشتہ کو۔ او پدا مسلمانانی یک جاگہ کنگ ءِ واسطہ مزنیں تگ و دو کو، کالجاں شت، یونیورسٹیاں شت، مدرساں شت کہ مسلمان وت ما وت یک جاگہ بہ باں۔ اے کالج و مدرسہ ءِ فرق ختم کنگ بہ بی، اے یونیورسٹی و جامعہ ءِ فرق ختم کنگ بہ بی۔ اے مسٹر و ملا ءِ فرق ختم کنگ بہ بی، درو امت محمد جوڑ بہ بی۔ گڑا مسلمان کہ متحد باں، تفاق باں، یک جاگہ باں، دنیا ءِ ہچ قوت آیاں نقصان نہ داں۔ و اے شیخ الہند ءَ کجا چی زرتا؟ اے چہ قرآن مجید ءَ چی نسخہ زرتا۔ رب العالمین فرمائنی، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون۔ رب العالمین فرمائنی، مضبوطی گوما بدارے، محکم بدارے اللہ ءِ سادا، یعنی اللہ ءِ قرآن۔ ولا تفرقوا، وت مہ وت اختلاف مکنے، انتشار مکنے، جدا جدا مبے، فرقہ بندی مکنے۔ اللہ ءِ قرآن ءَ مضبوطی ءَ بدار، قرآن ءِ سربرا کامل عمل بکن۔ یکی و قرآن ءِ وانگ انت، آئی الفاظانی، دومی قرآن ءِ سرا عمل کنگ انت۔ قرآن ءِ ظاہری وانگ و ہمے توکا پشکپتہ، بلے مسلمانانی توکا قرآنی تعلیمات ءِ سربرا عمل کنگ ءِ اے روح در اتکا مرچی باندا۔ رسم پشکپتا، بلے اصلی روح ما گار کتا۔ فاتحہ خوانی واسطہ قرآن وانی بوگائیں۔ لوگے بناہینتا افتتاح واسطہ، برکت واسطہ بیائے گونڈو قرآن بوانے۔ پیرک مرتا، آئی فاتحہ واسطہ پرس و فاتحہ قرآن بوانے۔ نوکری رستا قرآن وانی کئی۔ تعویذ واسطہ مردمے بیماری تعویذ بدے، گنڈائی بدے، قرآن گٹے لوجان کا۔ پلانی بیماری بس شودے بدے۔ اے رسم و رواج استاں، بلے آ کہ قرآن اصل عمل کنگ لوٹی، قرآن چے گوشگا، اے بے تکا ختم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا يبقى من الإسلام إلا اسمه ولا يبقى من القرآن إلا رسمه۔ یک دور، یک زمانگی کہ اسلام برائے نام بی، صرف زبانی دعویدار باں، اسلام اسلام کنا۔ بیانانی توکا اسلامی ٹچ بھی دیا نا، ایچی قوم گمراہ کنگ واسطہ۔ اسلام برائے نام بی، او قرآن برائے رسم جوڑ۔ ولا يبقى من القرآن إلا رسمه، قرآن رسم پشت کپی۔ تو اللہ تعالی رسمی مسلمانانی ضرورت نہیں، اصلی مسلمانانی ضرورت۔ مساجدهم عامرة وهي خراب من الهدى، مسجد آباداں، منقشاں، زینت داراں، ڈول داراں، بلے آ چہ ہدایت نورا چہ خالی۔ اللہ تبارک و تعالی را رسمی نہ، بلکہ اصلی و نسلی مسلمان درکاریں۔ آ ہمائی کہ اللہ قرآن سر گڑا عمل بکاں، اللہ کلام کہ چیزیا منع کاں گڑا آ بریک بجاں۔ قرآن ہچ پیما سرگوز مکاں۔ ای گڑا اللہ تعالی کرا کامل مسلمان جوڑ بی۔ طاقوں میں سجایا جاتا ہوں، آنکھوں میں لگایا جاتا ہوں۔ طاقوں میں سجایا جاتا ہوں، آنکھوں میں لگایا جاتا ہوں، تعویذ بنایا جاتا ہوں، دھو دھو کے پلایا جاتا ہوں۔ یک شاعر یا قرآن فریاد بیان کتا کہ مرچی دور توکا ظاہر من عزت و سک بازے، یکی منا چکی چماں داری، دلہ داری، یکی تعویذ بناہینی، یکی شودی تو وارتے، بلے ما ای چیز واسطہ اصلا نیت کرتے۔ شکایت کنگا ایں گوں مسلمان۔ جزدان حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے۔ جزدان حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے۔ پھر عطر کی بارش ہوتی ہے، خوشبو میں بسایا جاتا ہوں۔ شر شر جزدانانی توکا، بہترین ریشمی زلاپانی تہا منا کتا، شریں پوش بستا، او پلو پاکڑا ہوں منا سمبھینتا، عطرو وشیں بو منا دیگ بوتا، ما خوشبوانی توکا ہوں، بلے اے چیزانی واسطہ من نیت کرتا۔ اشانی منا ضرورت نہ ہے۔ جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے، جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے، پھر میری ضرورت پڑتی ہے، ہاتھوں میں اٹھایا جاتا ہوں۔ ودی کہ اسی زمین نے سر براڑو کائی۔ آ جنے سرے سنو برے سراڑو کائی، مال سراڑو کا یار قرآن بیار۔ نو ہمیں ٹیما قرآن ضرورت پشت کپی۔ نو ہمیں دا قرآن چست کنگ بی، سرا کنگ بی، دستا کنگ بی، سوگند دیگ بی۔ اے واسطہ منی عزیز و دوستو قرآن مجید نیت کا، آ زبان حالتی فریاد کنگ۔ دل سوز سے خالی رہتے ہیں، آنکھیں کہ نم ہوتی نہیں۔ دل سوز سے خالی رہتے ہیں، آنکھیں کہ نم ہوتی ہی نہیں۔ کہنے کو میں ایک ایک مجلس میں پڑھ پڑھ کے سنایا جاتا ہوں۔ ہر مجلس منا وانا، تلاوت کنا، قرات کنا، بلے دلانی توکا سوز و گداز نے، چمانی توکا ارس نیستا، آ قرآن عظمت حقیقی نیست۔ کس بزم میں میری دھوم نہیں، کس بزم میں میرا ذکر نہیں، کس عرس میں میری دھوم نہیں، پھر بھی میں اکیلا رہتا ہوں، مجھ سا بھی کوئی مظلوم نہیں۔ ہر مجلسا، ہر دیوانا، مانا منی ذکر خیر ایں، بلے ہمگتا ما ایوکا اوں۔ منا چی مظلوم ترین نیست چیزے کہ منی تعلیمات مسلماناں یلہ۔ مسلمان قرآن سرا عامل نہ ایں، منی دوستو واجہ۔ اگر مسلمان قرآن سرا حقیقتا بے، انچو کہ صحابہ کرام بوتگاں، گڑا دنیا ءِ توکا آیانا چہ حاکمی ءَ کسے منع کت نہ۔ حضرت عمر فاروق یک واقعہ بیان کن فقط۔ چونیں جوشیلہ انسانے بوتا، چونیں جذباتی انسانے بوتا، ترند طبیعتے، سخت طبیعتے، وتی جلال ءِ تہا اتکا، کسے آئی ءِ دیما اوشتات کت نہ کتا، بلے ستر جذباتی بوتا، غصہ ءِ تہا بوتا، آ وتی آپ ءَ چہ ڈن بوتا، بلے اللہ ءِ قرآن کہ آئی ءِ دیما وانگ بوتا، خدا ءِ حکم ءِ دیما عمر ءَ سر جہل کتا۔ مرچی مسلمان جوش ءِ تہا کہ جذبہ ءَ کہ قرآن ءَ بے نکاں، نعوذ باللہ، گوشی کہ خدا چہ زمین ءَ بے حق ءَ مطلب۔ حضرت عمر فاروق، حضرت حر بن قیس فرمائنی کہ منی ناکو عیینہ بن حصن چہ دیہات ءَ جنگل ءَ اتکگا، کچگ ءِ نندوکا مدینہ ءَ کہ ات۔ ادا دیستی کہ منی برازت عمر فاروق ءِ دربار ءَ یک خاصی نشست داری، عزتی داری نوجوانی ءَ، بلے چونکہ اہل علم ءَ حضرت عمر ءَ دوست ءَ آئی ءَ را وتی دیوان ءِ توکا دیما نہ۔ عمر فاروق ءِ طریقہ ءَ ہر کس گیشتر قرآن ءَ زان، قرآن یاد ءَ، آئی ءَ را دیم دیما عزت دا، چاہے کماشی بو یا جوانی بو۔ حضرت عبداللہ بن عباس، حر بن قیس اور اے دگہ کم سنیں کسانیں صحابی آ کہ علم قرآن ءِ تہا ماہر اتاں، حضرت عمر ءَ وتی دیوان ءِ توکا جاگہ داتا۔ تو ایشی ءَ دیست کہ منی برازت کہ مزنیں عزتے ہا، حکمران وقت، حاکم وقت، عامیں مردمے نئیں، نیم دنیا ءَ چہ گیش سربرا حاکم، 22 لکھ مربع میل سربرا حکومت کنوکیں، نیم دنیا ءَ چہ گیش سرا حاکمی کنگائیں۔ ایشی ءَ وتی برازتک ءَ را گو، من گندگاؤں کہ تو مزنیں عزتے دارے، تو واجہ ءِ کرا منی میٹنگے ایر بکن، ٹیم بگر کمو ملاقات ءِ واسطہ۔ تو ایشی ءَ گو ٹھیک ہے، ما واجہ ءِ کرا تئی ملاقات ءِ ٹیم گری۔ حضرت عمر فاروق ءَ را گوشتی، منی ناکو قوم ءِ سردارے، قبیلہ ءِ وتی کماش انت، تئی ملاقات ءَ اتکا، اجازت رسی؟ گوشتی، ٹھیک ہے، بیارے۔ اے واجہ ءِ دربار ءَ کہ پیش بو، چونکہ دیہات ءِ مردم ءَ، کچگ ءِ مردم ءَ، و یکے قوم ءِ سردار ءَ، و دیہات و کچگ ءِ مردم چونائی ءَ آیانی زبان جری بی، بے باک باں۔ حضرت عمر ءَ گوشگ ءَ لگے کہ اے مسلمانانی مال کہ تو وتی چیرا کتا، ایشی ءَ شری ءِ سرا بہر بکن، انصاف ءِ گوما تقسیم کن۔ حضرت عمر فاروق انصاف نہ کن، گڑا کئے انصاف کن؟ فاروق عدل ءَ آئی ءَ را لقب رستا، امتیازی شان آئی ءِ عدالت انت۔ حضرت عمر فاروق ءَ ایشی ءِ اے گپ ءِ سرا غصہ۔ درا و واجہ مدام کرا ایرا، پرچا باز مردم پہ گپ نہ سمجھی، آ درا و لٹ سمجھی۔ نو اے وڑینانا گڑا حضرت عمر ءَ لٹ کیا۔ ایشانی کرا واز نہ کو۔ او گوشاں کہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانا کرتے، لتے انچیں جن ہستاں کہ پہ دم و چوپ ءَ در نیا۔ آ پہ چیا در کاں؟ لٹا در کاں۔ خدا را آ منی ملوک ءِ پہلو ءَ مپروش، وڑے سر بجن۔ یکے انچو جتگ عامل صاحب یا ڈاکٹر ءَ گا کو، ڈاکٹر ءَ گو مردہ و معدہ ءِ بیماری، بلے ملا ایشی پہلو پروشتا۔ نو خیر، حضرت عمر باز مردم لٹ سمجھی، درا ای چست کو کہ میں ایشی بڈا دو سے جی وت شر بی۔ حضرت عمر کہ درا چست کو، کئی ہمتی کہ عمر فاروق ءَ بداری۔ اے غصہ ءِ تہا، اے جلال ءِ تہا، نو حر بن قیس نشتا، پریشان بو، من و رسوا بوتو، منی ناکو گندے دا لٹ ہوا۔ پدا قوم ءِ سرداریں، اودا برو، اے بلاہیں غلطیں تاثرے مئے قبیلہ ءِ قوم ءِ تہا کہ بیا حاکم ءِ وقت ءَ سردار جتا، چو مبی اودا قوم پدا گمراہی ءَ برو۔ ما وارے واسطہ ٹیم گپتا کہ عزت و شرفی رسی، ادا لٹ بوا برو، چی بی؟ نو من نزانت چون بکنی۔ فرمانی فوراً منی خیال ات کہ عمر ءَ را اگر چیزے داری، آ اللہ ءِ کلام داری۔ فرمائیتی، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ رب العالمین فرمائنگائیں، معاف بکا، معافیا وتی شعار بنائیں، وتی عادت و دستور جوڑ کا۔ معاف کنگ اللہ را دوست۔ اے مزن دلیں انسان کاریں، مزن جگریں انسان، آ مدام معاف کن یکی دومی آرا۔ انتقام و بیرگیری کمال نئے، بیرگیرے توکا کمال نیست، کمال معاف کنگے تہا، درگزر کنگے تہا۔ و اے مزن جگریں انسان معاف کت کن، کمزوریں مردم نہ جنگ کت کن، نہ معاف کت کن۔ بھئی معاف کن، معاف کن۔ سزا بھی انشاءاللہ ہی۔ اے کمزوریں مردم نالائق نشانی۔ مزنیں مردم عموماً درگزر کن، اللہ نام معاف کن۔ کمزور سربرا آ جبر نہ کن۔ یک مزنیں پہلوان استا رستم ہند، ہندوستان بلاہیں چریں پہلوان، مشہور زمانہ، بازار سبزی زورگا رو گپی سرا، اے سبزی والا ایشی گوما ہڑی شت کشی، ہما سیر ایشی سر ہونا پچ۔ اگر اے بلوٹی غصہ توکا یک پنچی بجنتی، اے سبزی والا ہمیدا ڈیر بیرا، اے خاموش بی، ہچ نہ گوشی۔ مردم گندگاں بازار تہا یکے جستاں کہ پہلوان صاحب، تئی وہ مزنیں رسوائی بو کہ اے مردکا ترا جت۔ تو ایشی را یک مشتی بجتے، ایر بوتگا، ختم بوتگا۔ گوشی کہ اے کمزور مردمے، اگر ما ایشی را وتی ہنر پیش بداری، گڑا اے مردانگی نئے، پہلوان ہمائیں وتی مٹا دچار۔ کمزور سرا وتی طاقت پیش مدار۔ خذ العفو، اللہ گوشی معاف بکن، وأمر بالعرف، و نیکیں کارے مردما حکما بدے، سر و سوج بکن، بلاہی تلقین بکن، وأعرض عن الجاهلين، و اے کارے توکا وڑ وڑیں جاہلاں گوں ترا واسطہ کپی۔ اے نیکیں کارے پرچارے واسطہ کہ تو معاشرہ درکائے، تو گشے من براہی ختم کئی، نیکی غالب کئی، مردماں تلقین نصیحت کئی، ادا وڑ وڑیں جاہل گوں تو دچار کپاں۔ یکی ترا بے عزت کاں، یکی ترا شغان جاں، یکی تئی جگا گی، حتیٰ کہ تئی جنگے ہم دمبا باں، بلے وأعرض عن الجاهلين، اے جاہلاں دھیان مدے، وتی مقصد کارا۔ اے قرآن آیت کریمہ کہ حضرت عمر گوشا کپت، فرمائنی آئی دست چابک بجائے کہ آئی بڈا بلگی زمین سربرائی۔ تو صحابی گوشی کان وقافا للقرآن، کہ عمر فاروق آئی قرآن دیما بریک جتا، قرآن دیما اوشتاتا مدام۔ یعنی تو ستر جذباتی ئے، ہرچ وڑ غصہ ءِ تہا ئے، تئی خواہشات لوٹاں، تئی تمنا ہمیش انت، بلے قرآن کہ ہت گڑا قرآن ءَ سرگوز مکاں۔ اے کامل مسلمان ءِ نشانی۔ مرچی قرآن مئے دیما پیش کنگ بی، ما قرآن ءَ سرگوز کنگائیں۔ وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ أَخَذَتْهُ الْعِزَّةُ بِالْإِثْمِ، وقتی گوشگ بی اللہ ءَ چہ بترس، گوشی تو مزنیں صوفی بوتگے، تو مزنیں تبلیغی بوتگے۔ بابا نماز وان، نماز ترا سرے گوشی۔ بابا جنتی کار بکا، جنت ترا سرے۔ آ جنتا کہ بلانی رو منا سرے۔ اے چہ مسلمان ہبرا مرچی بات۔ قرآن ءَ سرگوز کنگ۔ تو پیش زمانگ ءَ مسلمانانی دل ءِ توکا قرآن ءِ اہمیت بوتا، منزلت بوتا۔ اللہ ءِ کلام کہ بچا اتکا، آئی آیت اتکگاں، آئی ءَ وتارا لگام دات۔ نہ ہر جاہی مرکب طمع تاختن، کہ جائی سپر باید انداختن۔ او مسلمان، اے نفس ءِ گوڑا تو سوارے، چو مبی ہر جاگہی ترا گران بکاں ببار۔ انچیں مقام رسن کہ اودا ترا وتی ہتھیار دور دیگیاں۔ قرآن ءِ دیما سرنڈر بکاں، دستاں چست بکاں، اودا اللہ ءِ قرآن کہ ہت منی ہمت نہ بی کہ من اودا سرگوز بکاں۔ ایشاں مسلمان ءَ قرآن ءَ را سرگوز نہ کتا۔ نوں آ گونڈیں گونڈیں منافع ءِ واسطہ اللہ ءِ کلام ءِ عظمت ءِ خیال نہ داری، دروگیں سوگند وا۔ قرآن ءِ عظمت ءِ خیال نہ داری۔ یہ دوریا مسلمانانا قرآن داشت، پدا اے دور کہ گوست قرآن و نداشت، بلے جنا داشت۔ اے جن طلاق قرآن ورگ شی ہو، جن طلاق ورگ شی نہ ورگ۔ جنا داشت، آخری رد چی ہے؟ جنا، خاص کر بلوچ، معذرت گوں۔ نوں انچیں دور اتکا، نوں جن بھی نہ دا۔ نوں جنا ہوں سرگوز کنگا، جن طلاق ورگا ہوں واجہ کار تیار۔ ورنی نفلی ثواب رسی۔ تو منی دوستو واجہ، ما عرض کنگا اتاں کہ مسلمانانی کامیابی راز چی؟ قرآن مجید۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ گر ہمی خواہی مسلمان زیستن، نیست ممکن جز بہ قرآن زیستن۔ گوستگیں قوم عزت دار و شرفدار اتاں، آیاں قرآن سربرا عمل کتگا۔ مرچی ما مسلمان قرآن یلہ داتا، قرآنی تعلیمات یلہ داتگاں، دنیاوی ڈگری و تعلیم پشتا کپتگاں۔ ہمے واسطہ ما ذلت میں مقدر۔ ہر جاہ مسلمان بچار رسوا، عزت نے، شان نے، شرافت نے۔ غیرانی غلام بنتگاں، پالیسی ڈنا چی جوڑ باں۔ تو منی دوست واجہ، مئے شمئے کمال امتیازی شان قرآن مجید۔ و اے بلاہیں اللہ نعمت مسلمانانی سرا، خدا را وتی اولاداں اے عظیم دولتا چی محروم مکنے۔ اللہ تعالی اشی حفاظت ذمہ وت زرتا۔ اشی را کسی گار و گور کت نکا۔ ہر کسی قرآن دشمنی کا وت ذلیل و رسوا۔ انو سویڈن توکا حالیہ یک بدبختی قرآن مجید گستاخی کتا۔ باقاعدہ مردمانی دیما قرآن را نذر آتش کتگا، سوتکگا کہ نعوذ باللہ اے دہشت گردیں کتاب۔ اے فساد پیدا کنوکیں کتابے۔ اے کافراں اللہ کلام گوما دشمنی است۔ بلے اے قرآن را ختم کت نہ کنا، ہما کچک پیما قرآن مقابلہ چونکہ کت نہ کنا۔ اے ٹیکنالوجی دور تہا، اے جدیدیں دور تہا سائنس ترقی کتا۔ گوشا ما ماہ سربرا کمند جتا، ما مریخ سربرا شتگاں، فضا ما وتی تسخیر تہا آرتگاں، دریا مسخر کتگاں۔ ٹیکنالوجی ء اے قدر ترقی کتا، بلے انگتا آ قرآن مجید مقابلہ کت نہ کنا۔ قرآن را غلط ثابت کت نہ کنا۔ قرآن یک آیت مقابلہ کت نہ کنا۔ حالانکہ قرآن مجید ء چیلنج داتگا 1400 سال ساری۔ قل لئن اجتمعت الانس والجن على ان يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ شما تمام مخلوق یک جاگہ ببے، جن و انسان، اے قرآن مٹا بیارے اگر شما قرآن نہ منے۔ اگر شما گوشے کہ اللہ کلام نہیں، اے محمد رسول اللہ وت بنائینتا، گڑا قرآن مثلا بیارے، قرآن وڑیں کتابے بیارے۔ 1400 سال ساری اللہ چیلنج داتا۔ پدا اللہ نرمی کو کہ قرآن مثل وتی جاگہا، اگاں شما قرآن 10 سورت مقابلہ کت کنے ہوں بیارے۔ أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله۔ اگر شما گوشے کہ اے محمد رسول اللہ وت جوڑ کتا، گڑا 10 سورت ہمے وڑے جوڑ کنے شمارا من۔ 10 سورت بلائیں چیزے۔ اللہ پدا نرمی کو، وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا۔ اگر شما اے قرآن تا شک کنگائے، فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، گڑا یک سورتے قرآن پیمیں جوڑ کنے۔ انا اعطیناک الکوثر وڑیں جوڑ کنے۔ وادعوا شهداءكم من دون الله، وتی تمامیں چیلا و چمچہاں توار بکنے۔ قرآن مقابلہ 1400 سال گوستا، قرآن مقابلہ یک آیت ایشن جوڑ کرتا۔ نو چیز تہ قرآن بے حرمتی بکاں، قرآن را نذر آتش بکاں۔ ہما کچکے وڑا گندے تو سنگی جنے، آئیے دست سنگ جنوک نرسی، ہمیں سنگا بھی دیتا دپا۔ ایشانی نو حالت ہمیں بنتا۔ بلے اللہ کلام ختم نبی منی دوست واجہ۔ تو ما شمے عزت و شرف قرآن ہے۔ کوشش کنے نا انشاءاللہ۔ قرآن عام کنے وتی نسلانی تہا، وتی اولادانی تہا۔ و دومی ہبر آ اللہ فرمانی، ولا تفرقوا، وت مہ وت اتفاق ببے، مسلمان بھائی چارہ ببے، یک جاگہ ببے، وتی قوت یک جاگہ بکنے، ای فرقاں ختم بکنے۔ انچو کہ شمے قرآن یکے، شمے اسلام یکے، اللہ یکے، بیت اللہ یکے، گڑا شما پرچہ جتا جتا؟ ای فرقہ ختم کنے۔ مسلمان ہر وہدہ کہ یک جاگہ بوتگاں، کفر سرنگون بوتگاں، مرچی مسلمان تش تشاں، جتا جتا۔ گونڈے گونڈے ریاست بنائینتگاں، تقسیم کتگاں مسلمانانا، اودا یک کٹ پتلی نادینتا۔ نو ای مسلمانانی قوت منتشر بوتا۔ منفعت ایک ہے اس قوم کی، نقصان بھی ہے۔ ایک ہی سب کا نبی، دین بھی اسلام بھی ہے، حرم پاک بھی، اللہ بھی، قرآن بھی ہے۔ کیا بڑی بات تھی ہوتی جو مسلمان بھی ہے۔ فرقہ بندی ہے کہیں اور کہیں ذاتیں ہے۔ کیا زمانے میں پنپنے کی یہی باتیں ہیں اقبال۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، یہ بتاؤ تو سہی کہ تم مسلمان بھی ہو۔ اگر مسلمان یک جاگہ بوتے نا، ای افغانی، ای پاکستانی، ای ایرانی، ای تورانی، اے نعرہ ختم بوتے نا، گڑا مسلمانانا کسا زیر کت نہ کت۔ و آ نہ لوٹا کہ مسلمان یک جاگہ ببا، و ہر کسا کوشش کتا کہ امتا یک جاگہ بکا، آیانا ضرر داتا۔ نہ صدام حسین پشکپ، نہ کرنل قذافی پشکپ، نہ بھٹو پشکپتا، نہ شاہ فیصل پشکپتا۔ اے چیزیں مسلمان ملکانی لیڈر اتاں، اے یک جاگہ بوتاں کہ ما مسلمان ملکاں یک جاگہ کناں۔ ایشاں چارے کہ مسلمان اگر یک جاگہ بباں، تپاک بباں، گڑا مئے بزاں مرگیں، اودا شاہ فیصل ءَ را جندے برازتکے دستا قتل کناں۔ ادا بھٹو ءَ را وتی جندے ملک ءِ تہا پھانسی دیائیں۔ اودا صدام حسین ءِ خلاف ءَ قوم ءَ درت بغاوت کو، جندے ملک ءِ عدالت ءَ پھانسی دا۔ کرنل قذافی گوں وتی جندے ملک ءِ مردمانی دست ءَ بے دردی ءَ کشت۔ و اودا من تو گندگاں ایشانی روگا بعد رو حالات چطوراں۔ عراق ءِ تہا چونیں حالاتاں، لیبیا ءِ تہا چونیں حالاتاں، مصر ءِ تہا۔ تو ہر مسلمان لیڈر کہ مسلمانانی تپاکی ءِ گپا جاں، تو آئی ءَ را فنا کنگ بی، راہ ءَ چہ دور کنگ۔ تو اے مسلمانانی راز ہمیشی۔ شیخ الہند فرمائنی، اگر مسلمان لوٹاں کہ ما کامیاب بباں، گڑا قرآن ءِ مضبوطی ءَ بداراں، دومی وت مہ وت اتفاق ببے، اے تفرقہ ہم بند کنے۔ اے فلانی سیاسی ملا ہے، آ تبلیغی ملا ہے، آ جہادی ملا ہے، آ خانقاہی، نہ درو اسلام ہے گا۔ کامل مسلمان ہمائیں کہ اے فرقہ ختم کاں، ہر کس اللہ دین واسطہ محنت کنگائیں، آئی دل و جان تسلیم کاں۔ رب العالمین کرا دعائیں پروردگار، ہرچی گشگ بو، منتشر چیزی گفتگو اتاں، دل تی درد و اوپار اتاں، اللہ تعالی منا شمارا عمل کنگ توفیق بدن۔ وآخر دعوانا الحمدللہ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.